اوئے ہوئے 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 ہوئے۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ بہت ہی زیادہ آندھی طوفان آیا، اللہ خیر ہی کرے۔ بوٹے بچی جان تاں چنگی گل ہے، پر جس حساب نال آندھی طوفان آیا، حالات دسنے کونی ہے کہ کچھ بچسی ہے۔ آندھی طوفان نی وجہ سوں کتنا زیادہ پھل ضائع ہویا ہے۔ ہر طرف اساں کی امب ہی امب نظر آئی رہیا ہوسی ہے۔ اے تساں امباں نا سائز چیک کرو ہے۔ پارا تاں امب اسے ویلے ہی ہے۔ اے تساں چیک کرو ہے۔ بہت ہی نایاب قسم نا اے امب سی، پر آندھی طوفان نی وجہ سوں اے سارے امب ضائع ہوئی گئے۔ اے آندھی طوفان اگر اسے طرح ٹکیا رہیا نا، اے نقصان لکھاں وچ چلا جاسی ہے۔ تقریباً منا نے کول امب ٹٹھے ضائع ہوئے۔ ہن امباں نے بوٹیاں جیہڑے امب لگے ہوئے نا، او وی اکے دکے ہی لگے ہوئے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گھر چ۔ گھر نی صورت حال اے ہوئی ہوئی ہے کہ ہر طرف مچی ہوئی ہے تباہی ہی تباہی۔ کیاں کہ آندھی طوفان آئی چکیا ہے۔ آندھی طوفان اچھے تے ظاہر ہے کچھ نہ کچھ تباہی تے ہوسی ہی ہوسی ہے۔ ہانٹاں پیاں ہویاں سن، لکڑیاں پیاں ہویاں سن اور بوٹیاں والے جیہڑے پتر آئے نا، او وی نیچے ٹٹھے تے باقی لکڑیاں تے پھانٹاں اڈری نا تے او دکھ گیاں ہویاں۔ گاں باہر گئی سی ہے، او وی آئی ہے تے بیٹھی ہے تے آرام کری رہی ہے۔ پر دودھ دیئی جائے۔ اسے اساں وی اسی نہیں بہن دتا، اساں اسی چویا ہے، اے ہن بیٹھی ہے، آرام کری رہی ہے۔ تاوا شتاوا اس کھادا ہے، تساں کی پتہ ہی ہے گتاویاں بغیر بہنیاں کونیاں۔ تے دیہاڑی بہت ہی زیادہ گرمی سی، اچانک موسم بنتا ہے بارش والا، نال ہی آندھی طوفان وی آئی گیا۔ تساں کی پتہ ہی ہے اج کل، تساں کی پتہ ہی ہے اے موسم جیہڑا ہے نا، اے سیزن جیہڑا ہے نا، او آندھی طوفان والا ہی ہے۔ بارش گھٹ ہونی ہے تے آندھی طوفان زیادہ اچھنا ہے، جس نی وجہ سے بوٹیاں نا کافی زیادہ نقصان ہوئی رہیا ہے۔ اے موسم ہے بوٹیاں نال پھل لگنے نا، پر پھل ضائع ہوئی رہیا ہے اس آندھی طوفان نی وجہ سوں۔ اے پار ہے امباں نا بوٹا، تے امباں نے بوٹے نال وی کافی زیادہ پھل لگا ہوسی ہے۔ اس آندھی طوفان نی وجہ سوں کافی زیادہ پھل ضائع ہوئی رہیا ہے۔ امب ہی امب ہویا ہویا ہے۔ اج پھر جھکھڑ آیا تے بن مچی ہوئی ہے تباہی۔ جس کسے کی امب چاہینے نا، اے تساں اتھوں کھڑی سکنے ہو، کیونکہ اج کل سیزن چلی رہیا ہے چار بانے نا۔ کافی زیادہ اتھا امب ٹٹھے جی۔ اتھا تاں امباں نیاں لیناں لگیاں ہوئیاں، ہر طرف اساں کی امب ہی نظر ایسی ہے۔ اگر انہاں کی میں چناں نا تاں تقریباً 5 سوں 6 کلو اے امب بنسی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ بہت ہی زیادہ آندھی طوفان آیا، اللہ خیر ہی کرے۔ بوٹے بچی جان تاں چنگی گل ہے، پر جس حساب نال آندھی طوفان آیا، حالات دسنے کونی ہے کہ کچھ بچسی ہے۔ پھلاں نا تاں اگے ہی کافی زیادہ نقصان ہوئی چکیا ہے۔ امباں نے بوٹے نال جتنا وی پھل لگا سی، او سارا نیچے ٹہی پیا۔ بہت ہی زیادہ نقصان ہوئی چکیا ہے، بہت ہی زیادہ نقصان ہوئی چکیا ہے۔ اے آندھی طوفان اگر اسے طرح ٹکیا رہیا نا، اے نقصان لکھاں وچ چلا جاسی ہے۔ ایک تے امباں نا بوٹا ضائع ہونے نا خطرہ ہے، اور دوسرا اس نے نال جیہڑا پھل لگا ہونا، او وی ضائع ہوئی رہیا۔ اگے کافی زیادہ امباں نا نقصان ہوئی چکیا ہے۔ اگر اسے طرح اے آندھی طوفان ٹکیا رہنا، اے ہور زیادہ نقصان ہوسی ہے۔ صرف اسے بوٹے نال امباں نا نقصان نہیں ہون گیا، ایک ہور امباں نا بوٹا ہے، اس نال جیہڑے امب لگنے نا، او زیادہ بڑے لگنے، اور امب جیہڑا ہے نا، او نسلی ہے اور اچھا امب ہے۔ اس امباں نے بوٹے نال بچا کچھ وی نہیں ہے، اس امباں نے بوٹے نال کہہ بچسی ہے؟ جھکھڑ ہونے نی دیر ہونی ہے، مال ڈنگر وی آئی جانا ہے بوٹیاں نے تھلے، انہاں کی وی پتہ ہے کہ کچھ لبسی ہے۔ ذرا او پھلاں نا بوٹا سی، امباں نا بوٹا سی، اس نے نالوں اتنیاں زیادہ موکڑیاں ٹٹھیاں، امب نیچے ٹٹھے۔ ظاہر ہے انہاں بوٹیاں نال وی کچھ نہ کچھ نیچے ٹہسی ہے۔ اے پورے علاقے دیاں گائیاں اتھا آئی گئیاں، ککراں نے بوٹے نالوں پھلیاں ٹہی رہیاں، پتر ٹہی رہے، اے انہاں کی کھائی رہیاں۔ ظاہر ہے باڑیاں چ وی کچھ بچیا کونی ہے۔ باڑیاں وی لین گئیاں، گھاہ تاں جیہڑا ہے سی او پہلے اے کھائی رہے۔ اپروں بارشاں وی کونی ہوئی رہیاں کہ کوئی گھاہ جمے تاں اے ڈنگر کھان ہے۔ اے اسا وی جھکھڑ ہونا نا تاں انہاں بوٹیاں تھلے آئی جانیاں، انہاں کی اتھوں پھلیاں لبھی جانیاں۔ اللہ خیر، اللہ خیر۔ اے تساں چیک کرو، کتنے زور نال آندھی طوفان آیا ہویا۔ اے انہاں بوٹیاں نی ہمت ہے جیہڑے اس آندھی طوفان اگے کھلتے ہوئے۔ بنی سیر سروں اساں اپر آئے آں۔ اتھا وی امباں نا بوٹا ہے اور اچھا امباں نا بوٹا ہے۔ اس نال جیہڑا امب لگنا تقریباً ادھا کلو پار نا لگنا ہے، تے اس نال وی اکثریت امب نیچے ٹہی گئے۔ ہن باقی اے اپر جلساں، صورت حال چیک کرساں، پھر پتہ لگسی ہے۔ اتھا اساں چیک کرنے سو کافی پھلاں نے بوٹے لگے، جسی مالٹا، امرود، سیب، ملوک، اس نال کافی زیادہ پھل ضائع ہوئی چکیا ہے۔ دعا کرو ہے کہ جھکھڑ کھلے اور اس امباں نے بوٹے نالوں اے پھل ضائع نہ ہوئے۔ اے تساں صورت حال چیک کریو، آندھی طوفان نی وجہ سوں کتنا زیادہ پھل ضائع ہویا ہے۔ ہر طرف اساں کی امب ہی امب نظر آئی رہیا ہوسی ہے۔ اے تساں امباں نا سائز چیک کرو ہے۔ پارا تاں امب اسے ویلے ہی ہے۔ اے تساں چیک کرو ہے۔ بہت ہی نایاب قسم نا اے امب سی، پر آندھی طوفان نی وجہ سوں اے سارے امب ضائع ہوئی گئے۔ ہر طرف تساں کی امب ہی نظر ایسی ہے، پتر گھٹ نظر ایسن، امب زیادہ نظر ایسن۔ اے ماشاءاللہ تساں چیک کرو ہے۔ امباں نا سائز کتنا سی ہے، اے جے کچا امب ہے، پکا ہویا نا تاں اس سوں کافی زیادہ بڑا ہونا ہے۔ آندھی طوفان نی وجہ سوں اے سارا ضائع ہوئی گیا۔ اس امباں نا اچار وی نہیں پینا کہ بندہ اس نا اچار بائی کنا اور اسی کی سیو کری کنا ہے۔ پرتا تاں کوئی ٹٹھا کونی ہے، پر اس نال امب جتنے لگے سن نا، او سارے ضائع ہوئی گئے۔ اے تساں بازار جاؤ نا تاں امباں نا ریٹ پتہ کرو تاں پتہ لگی جاسی تساں کی کہ امب کس ریٹے چ بکی رہیا۔ 400 سوں 500 کلو نا امب بکی رہیا۔ اجے سیزن اس نا کونی آیا، جسا سیزن آیا تاں ظاہر ہے اس نا ریٹ ہور تیز ہوسی ہے۔ امباں نا بوٹا تاں ایدک لگا، پر جھکھڑ نی وجہ سوں امب بہت ہی دور گئے جی۔ او نیچا تک امب گئے آندھی طوفان نی وجہ سوں۔ تے امباں نے بوٹے نال وی ہن اساں کی صرف پتر ہی لگے ہوئے نظر اچھنے، امب لگا ہوا نظر کونی اچھنا پیا۔ بہت ہی زیادہ نقصان ہوئی چکیا جی، بہت ہی زیادہ نقصان ہوئی چکیا۔ ساڑی دعا ایہہ ہے کہ جھکھڑ کھلی جائے، آندھی کھلی جائے اور امباں نے بوٹے نال جا پھل لگا ہونا، او سیو ہوئی جائے، اس نی بچت ہوئی جائے، او ہور زیادہ ضائع نہ ہوئے۔ آلریڈی بہت ہی زیادہ امب ضائع ہوئی چکیا ہے، جیڑا تساں اپنی اکھاں نال تکی سکنے ہو۔ کم سو کم اتھا جیڑا اے امب ٹٹھا ہونا، 10 کلو امب ہوسی ہے، جس نا اندازہ تساں آپو لائی سکنے ہو۔ اس سائز نے اگر چار امب اساں بانا تاں اے کلو تک تقریباً ہوئی جانے۔ تے کم سو کم اے 10 بیا، پر تکنے وچ اے تقریباً 15 سوں 20 کلو ہوسی ہے، کیونکہ اس پورے احاطے وچ اساں چیک کری رہے ہیں کہ امب ہی امب ہے ہر طرف۔ بہت زیادہ امب ضائع ہویا جی، بہت ہی زیادہ امب ضائع ہویا اور سٹل ضائع ہوئی رہیا، نیچے ڈھئی وی رہیا، اس آواز تساں کی آئی وی رہیا ہوسی ہے۔ اے تساں چیک کرو، امباں نا سائز کتنا بڑا امب سی ہے جی، اتنا تساں کی بازاروں نہ ملسی ہے جتنا اس بوٹے نال امب لگا ہوا سی ہے۔ اس گھائی چ وی کافی زیادہ امب پے، بہت ہی زیادہ نقصان ہوئی چکیا ہے۔ تے پار تساں چیک کرو، منگلا ڈیم نی صورت حال اور بوٹیاں نی صورت حال۔ گھنٹہ ڈیڑھ ہوئی گیا، جھکھڑ جھلی رہیا، ذرا گھنٹہ ڈیڑھ جھکھڑ جھلنا ہوئے، بندے نا کچھ وی نہیں بچنا۔ جنہاں بوٹیاں نال پھل لگا ہویا، اس نال کیا بچسی ہے؟ اتھا ککھ وی نہیں بچنا۔ بہت زیادہ امب ضائع ہویا جی، بہت ہی زیادہ امب ضائع ہویا۔ کم سو کم 15 سوں 20 کلو اپنے بوٹے نالوں امب ضائع ہویا۔ باقی جیڑا اے نیچے لگا سی نا، اس نی گل ہی نہ کرو، اس نال ظاہر ہے نکیاں نکیاں ماکڑیاں لگیاں ہوسن اور اے چاڑی امب سی ہے، اس نال وی کافی زیادہ امب ضائع ہویا، تقریباً 15 سوں 20 کلو اس نال وی ضائع ہوسی ہے۔ تے باقی میں صحیح آخی رہیا کہ اگر کسے بندے کی امب اے چاہینے تاں او رابطہ کری سکنا ہے، اسی اے امب ملی سکنے اگر کسے بندے چار بانا ہے، کیونکہ اپنا جیڑا امب ہے جو صحیح گدھ آلا امب نے، اور اگر تساں چار بانا تاں چارا واسطے ٹھیک ہے، بعد او ذرا سکڑی پئی گئی تاں اس کمے نا کونی ہے۔ تاں جیڑا بندہ چار باسی ہے نا تاں او وی یاد رکھسی ہے۔ پر اے تساں جیڑا رابطہ کرنا نا، او اک دیہاڑے نے اندر کرنا ہے، کیاں کہ بعد وچ ظاہر ہے امب اے خراب ہوئی جاسی ہے یا ہور کی نہیں جاسی ہے، کیونکہ اے اوپن سسٹم وچ امب لگے، ظاہر ہے جسا کوئی تکنا بندہ جھکھڑ آندھی طوفان، او وی امب منگی گھننا ہے، تے بندہ ظاہر ہے اسی کی دئی اوڑنا ہے، نہ نہیں کری سکنا۔ ماشاءاللہ تساں چیک کرو ساڑا گراں، ساڑا پیارا گراں، اس نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو جی۔ ویسے وی خوبصورت ہونا اور آندھی طوفان نے موسم وچ تو میں نا ہور ہی اس نا ویو ہونا ہے۔ باقی تساں چیک کرو جی میرے نا ویو، میں نا کمال نا ویو ہے جی، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ساڑے گرائیں نی موسم اجے سٹل خراب ہے جی، سٹل خراب ہے، جھکھڑ جھلی رہیا ہے۔ اے ہے کہ علاقے دھوڑ کھکل کونی ہے، کیاں کہ پچھے جے بارش ہوئی سی، دھوڑ کھکل بیٹھی ہوئی ہے۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں اور اس نے خوبصورت خوبصورت بنگلے۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے ساڑے گرائیں نی اور اس نے بنگلیاں نی۔ بجلی چمکی رہی ہے تے پتہ چلی رہیا کہ بارش آئی ہی آئی ہے۔ اے ہن 5 منٹاں ہی آئی ہے، 10 منٹاں ہی آئی ہے، پر آئی ہے۔ انہاں کی اپنی خیر لگی گئی ہے۔ اے اک نسو ہے، نہیں تاں اساں چھال ماری تے نیچے آئی جاساں تاں لتو پوڑی گئے ساں، تاں ماڑی مرضی ہے اتھوں نسو ہے تاں اگلے سین کرو ہے۔ بارش کھلتی ہے، موسم تھوڑا صاف ہویا تاں ساڑا سفر ہوئی گیا جی خادم آباد۔ ماشاءاللہ تساں چیک کرو جی خادم آباد بازار نا ویو، پر پئی گئی ہے رات ہی، تے لائٹاں ساریاں بند ہیاں، ماڑے ہلے بجلی بند ہی ہے۔ اگر آن ہونی سی نا کوئی نہ کوئی لائٹ تے اتھے آن ہویا رہی ہے۔ تے بازار سارا بند ہی ہے، کیاں کہ اے ساڑا چھوٹا گرائیں نا بازار ہے، ظاہر ہے اے راتیں بند ہی ہونا ہے۔ بازار اساں کی اس وجہ سوچنا پئی گیا، گھر گیا پتہ لگا ہے آٹا ختم ہویا ہوا۔ ہن پتہ نہیں کہ دکان کوئی کھلی ہوسی یا نہ ہوسی ہے۔ اے آٹا اساں دتا سی پیانے واسطے۔ حالات اساں کی ایہہ لگی رہے کہ دکان بند ہی ہوسی ہے، پر جلنے آں اساں چیک کرنے آں، ظاہر ہے آٹا ہوسی ہے تے کچھ کھاساں۔ آٹے تو بغیر گزارا کونی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو ہے جی۔ خادم آباد بازار نا ویو۔ اس ویلے اساں آلموسٹ ہی مسجد کول پہنچی آئے ہاں۔ تے مسجد اجے تیار ہوئی رہی ہے، سال اجے تقریباً اسی لگی جاسی ہے، پر باقی بازار نی صورت حال اے ہے کہ واقعی بجلی اتھا بند ہے۔ کافی زیادہ سو اتھا تکنے سو موٹر سائیکل کھلتے نے۔ کیونکہ اتھا پر سنوکر کلب، ہمیں عوام سا بیلی ہونی نا، تو پھر اتھا اچھنی ہے سنوکر کھیلنے واسطے۔ اے فروٹ نی دکان ہے، اتھا ایک نال ہی نا جمپ بنایا تاکہ عوام اتھا رکے، پھل فروٹ کھڑا ہے۔ ماشاءاللہ جی، اے اساں چیک کرو، محفلاں اتھا لگیاں ہوئیاں جی۔ میں کیا ہی بات ہے جی، ساڑے شہر خادم آباد ہے۔ اے بازار تقریباً راتی 10 بجے آن رہنا ہے۔ اتھا اکیاں دکیاں دکاناں کھلیاں رہنیاں یا خاص کر اتھا کریانے نیاں، کیونکہ عوام اچھنی ہے شاپنگ کرنے واسطے۔ ظاہر عوام اچھنی ہے تے انہاں دکاناں کھولیاں ہونیاں، نہیں تاں اے وی بند ہونا ہے۔ اتھا آندھی طوفان آیا سی، حالات یہ لگی رہے سن کہ بازار بند ہوئی گیا ہوسی، پر اے ہے کہ بازار آن ہے سٹل، عوام اتھا آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، خریداری کری رہی ہے۔ ظاہر ہے جی، بارشاں نے دیہاڑیاں وچ جیہڑی چیزاں نی ضرورت پینی نا، او زیادہ پینی ہے، کیونکہ کسا دل کرنا حلوہ بنا، کسا دل کرنا ککڑ کھانا، کسا دل کرنا میں کوئی کیلے شیلے کھاواں۔ ویسے تو دل کوئی کرنا ہے، پر بارشاں نے موسم وچ پکا دل کرنا ہے کہ بندہ یہ چیزاں کھائے جی۔ تے باقی نال تساں ویو چیک کری کنا ہوسی خادم آباد بازار نا وی۔ دیہاڑی تے ویسے تساں نارملی چیک کرنے ہی ہونے ہو۔ اے ہے کہ تساں رات نے ٹائم ہی خادم آباد بازار چیک کری کنا ہوسی کہ خادم آباد وچ رات نے ٹائم صورت حال کیا ہونی ہے۔ دانے اساں کڈن گئے جی، اے اتھا اساں دینے دانے شاپے پر، دکان تاں کھلی ہوئی سی ہے۔ اے راتی رات نے اندھیرے دانے پی رہے۔ اے ہن دانے اساں اتھا تولساں آ۔ تلارے بھی نال ہی رکھساں۔ اے وزن ہوئی رہیا، دانے اساں تولی رہے آں، تقریباً 41 کلو ہے۔ تے اے چیز کرساں آ۔ صبح ٹائم ایک تروڑا دے گیا ساں اساں۔ او تروڑا تھا چاساں تے اے دانے چھوڑی جاساں تے اے دانے گھنی جاساں آ۔ بازاروں مڑی تے واپسی ہوئی ہے گھراں نی طرف۔ رکشہ او لائی تے اساں گیا آ، کیونکہ اساں جڑے گئے ساں جی، او رکشے پر گئے ساں۔ ہن موسم بالکل صاف ستھرا ہوئی چکیا ہے، چند تارے نکلی آئے، کیونکہ ہن چنداں نی دیہاڑی تک ہونی ہے، او تاں ہن لیتھا ہوئی ہے، پر تارے نکلتے۔ اچانک موسم خراب ہویا سی بارشاں، میں چلو بنائی اوڑنے آں بارشاں نی ویڈیو۔ بارش تاں کوئی نہیں ہوئی ہے، پر جھکھڑ ہی ہویا، پر ساڑے امباں نالوں امب کافی زیادہ ٹٹھے، او بہت ہی زیادہ ضائع ہوئے۔ تقریباً مناں نے کول امب ٹٹھے ضائع ہوئے۔ ہن امباں نے بوٹیاں جڑے امب لگے ہوئے نا، او بھی اکے دکے لگے ہوئے۔ خیر، ہن جلنے آں باقی گھر۔ اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو اندر کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔